ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين آمنوا أشد حبا لله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. مختصر حمد و صلوٰۃ توں بعد، ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، عزیزو، ہر بندے اچ، ہر انسان اچ رب نے ݙو چیزاں رکھین، ہک نفرت، ہک محبت۔ نفرت وی ہر بندے دی زندگی دا حصہ ہے، محبت وی ہر بندے دی زندگی دا حصہ ہے۔ بعض لوگیں دے اندر نفرت گھٹ ہے، محبت زیادہ ہے، اور بعض لوگیں اچ محبت گھٹ ہے تے نفرت زیادہ ہے، اور بعض لوگیں اچ محبت بالکل ہی نہیں نظر آندی، یعنی ہے پئی، لیکن نفرت اتنا ہے کہ نفرت اوندے اتے غالب ہے۔ اور بعض لوگیں اچ محبت اتنا ہے کہ نفرت نہیں نظر آندی۔ اے ݙوہیں چیزاں انسان the nature ہن، فطرت ہن۔ لیکن انہیں ݙوہیں چیزیں دا جڑا حق ہے، او میں تہاکوں ݙسینا۔ اگر نفرت کرݨی ہے تے نفرت دا سب توں وݙا اور سب توں زیادہ جڑا حق ہے، او اے ہے کہ ساکوں شیطان نال، ابلیس نال نفرت کرݨی چاہیدی۔ جڑا اللہ دا وی دشمن ہے، دین دا وی دشمن ہے، ساݙا وی دشمن ہے۔ ساکوں اگر نفرت کرݨی وی ہے، شیطان نال کرݨی چاہیدی ہے، شیطان دے کم نال رکھݨی چاہیدی ہے۔ اور اگر ساکوں محبت کرݨی ہے تے سب توں زیادہ ساݙی تہاݙی محبت دا جڑا حق ہے، او ساݙے پروردگار دا ہے۔ کہ ساکوں تہاکوں ساریں کوں چاہیدا ہے کہ اساں اپݨے مالک نال، اپݨے خالق نال، اپݨے پروردگار نال، اپݨے رب العالمین نال محبت کروں۔ پہلا حق ساݙے رب دا ہے ساݙے اتے کہ اساں اپݨے رب نال پیار کروں اور محبت کروں۔ جیڑھے بندے دے دل وچ رب دی محبت موجود نہیں، سمجھو او بندہ بندہ ہی نہیں، او جانور ہے، حیوان ہے۔ بلکہ جانور وی اوکوں نہیں آکھݨا چاہیدا۔ جانوریں دے دل وچ ہی اپݨے مالک دی محبت موجود ہے۔ اساں اپݨی محبت تقسیم کر چھوڑی ہے، اساں اپݨی محبت ونڈا چھوڑی ہے۔ یاریں نال محبت ہے، دوستیں نال محبت ہے، سگریٹ نال محبت ہے، ساکوں فصل نال محبت ہے، ساکوں ساݙے کاروبار نال محبت ہے، نشے نال محبت ہے۔ حالانکہ محبت رب نے ایں واسطے نہ رکھی ہے۔ اے جڑی محبت ہے، رب نے جڑی نیچر بݨائی ہے، ہر بندے دے دل وچ محبت موجود ہے، دل ہے محبت واسطے۔ لیکن اللہ فرمیندے، تہاݙی محبت دا سب توں زیادہ جڑا حقدار ہے، او کون ہے؟ میں اللہ کریم ہاں، میرے نال محبت کرو۔ کیونکہ میں تہاکوں شکل بݨائی ہے تہاݙی، میں تہاکوں اکھ ݙتی ہے، تہاکوں نک ݙتے می، تہاکوں زبان ݙتی ہم، تہاکوں بندہ بݨائے می، تہاکوں صحت ݙتی ہم، تہاکوں اولاد ݙتی ہم، تہاکوں روزی ݙتے می، اے مکان جیڑھے ݙتے می، اے میں ݙتے می، اے آسمان جیڑھا تہاݙے واسطے بݨائے می، اے میں بݨائے، زمین جیڑھی وچھائی ہم، اے میں وچھائی ہے، اے سارے معاملات میݙے ݙتے ہوئے ہن، تے حق بݨدے کہ تہاݙے دل وچ سب توں زیادہ محبت وی ہووے تے میں پروردگار دی ہووے۔ لیکن ساݙے دل وچ محبت کائے نہیں۔ اللہ قرآن وچ آہدے کہ جیڑھے اہل ایمان ہن، سب توں زیادہ انہاں دے دل وچ جیڑھی محبت ہے نا، او کیندے بارے؟ اللہ دے بارے۔ والذین آمنوا اشد حبا للہ۔ اللہ دے جیڑھے ایماندار ہن، بڑے سخت ہن، کیندی محبت وچ؟ اللہ دی محبت وچ۔ اللہ دی محبت دے سامݨے بھاویں کجھ وی آ ونڄے، او کہیں دی محبت کوں نہیں ݙیہدے، او ݙیہدن تے اللہ دی محبت کوں ݙیہدن۔ جیڑھے ویلے جنگ بدر وچ کافریں وچوں 70 بندے قید وچ ہن، نبی صلی اللہ علیہ وسلم نے مشورہ کیتا کہ انہیں قیدیاں دے بارے کیا کرݨا چاہیدا ہے؟ حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جواب ݙتا ہا کہ اگر تساں اجازت ݙیو، اگر تساں اجازت ݙیو، جیڑھے میݙے رشتہ دار ہن، میں انہیں کوں قتل کر ݙینداں، جیڑھے جناب صدیق اکبر دے رشتہ دار ہن، او قتل کر ݙیوے۔ پچھا ڳیا، کیوں؟ آکھݨ لڳے ہن، تاکہ رب کوں پتہ لڳے، ساکوں ساݙے رشتہ دار کافر پیارے نہیں، ساکوں ساݙا رب پیارا ہے۔ یعنی سب توں زیادہ پیار کیندے نال کرݨا چاہیدا ہے؟ سوہݨے پروردگار نال۔ کیونکہ صحت کہیں ݙیوݨی ہے؟ اساں محتاج صحت دے ہیں اتے اللہ دے ہیں، تے پیار وی اللہ نال نہ کروں، صحت کیویں ملسی؟ اوندے فیصلے دے بغیر چول نہیں سے سڳدے، اوندے امر دے بغیر سا ٹکر دا گرہ نہیں سے کھا سڳدے۔ ساݙا ریموٹ کنٹرول اللہ دے ہتھ وچ ہے، ساݙی ساری زندگی دا اختیار اللہ دے ہتھ وچ ہے، تے تاں وی اساں اللہ نال محبت نہ کروں، کہ جیݙی وݙی ناانصافی ہے، کہ جیݙی وݙی ناانصافی ہے۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر فرمایا، یا ایھا الانسان، یا ایھا الانسان۔ سوکھا جیہاں قرآن ہے، ڄٹکے انداز وچ قرآن سمجھیندے۔ انسان کوں انسان آہدے ہیں اساں وی، اللہ وی ہکل ݙتی ہے، آواز ݙتی ہے، سݙ ماریا سی انسان کوں۔ کہیں قوم دا ناں نہیں سی گھدا، کہیں مسلک دا ناں نہیں سی گھدا۔ اوئے دیوبندیو سݨو، بریلویو سݨو، اہل حدیثو سݨو، نہ، نہ، نہ۔ اوئے بلوچو سݨو، لغاریو سݨو، کھلولو سݨو، کہیں قوم دا ناں نہیں، مطلق انسان دا ناں ہے۔ جیندے وچ انسانیت ہے، جیڑھا انسان ہے، او اللہ دے سݙ دو توجہ کرے۔ یا اللہ، کیا آواز ہے؟ اللہ تعالیٰ فرمیندے، یا ایھا الانسان، اے انسان۔ جی پروردگار۔ اللہ آہدے، میکوں ہک حال تاں ݙے، میکوں میݙی ہک ڳالھ تے سݨا۔ جی اللہ، کیا سݨاواں؟ اللہ تعالیٰ فرمیندے، ایویں کر، میکوں جو چھوڑی ودئیں سرو، میݙے نال محبت ہی نہیں وی کیتی ظالما۔ حالانکہ حق میݙا بݨدا، تیݙا خالق میں ہامی، تیݙا مالک میں ہامی۔ میکوں ہک ڳالھ تے ݙس، تیݙے دل اچ دنیا دا پیار، تیݙے دل اچ تیݙی سنگت دا پیار، تیݙے دل اچ تیݙے دکان دا پیار، تیݙے دل اچ تیݙے سارے معاملات دا پیار ہے۔ حالانکہ تیکوں پیار ݙیوݨ والی قوت میں اللہ کریم دی طاقت ہے، تیکوں پیار تے محبت ݙیوݨ والی طاقت میں اللہ دی طاقت ہے۔ دل تیݙا میں بݨائے، محبت تیݙی میں عطا کیتی ہے، سارے معاملات تیݙے میں کیتن۔ اتھاں کھڑ ذرا میݙے نال وپار دی ڳالھ کر۔ یا ایھا الانسان، اوئے انسان، میݙا حق بݨدا ہا، میݙے نال پیار کریں ہا، میݙے بغیر تیݙا گزارا نہ تھیوے ہا، ہر ویلے میݙے سامݨے گڑگڑاویں ہا، میں آکھݨ کراں ہا تے میݙے آکھݨ منݨ دے دیر نہ کریں ہا۔ اے ݙسا تیکوں ما غرک بربک الکریم، تیکوں اپݨے مہربان اللہ دے بارے کئیں دھوکا ݙتا ہویا ہے، کئیں تیکوں اللہ دے بارے باتاں کیتیاں ہوئن۔ دنیا کائنات دے ہر معاملے نال پیار کریندے، تے جیڑھا پیار دا حق رکھدا، جئیں تیکوں پیدا کیتا، کیتے، توں اپݨے اللہ دے نال پیار کیوں نہیں کریندا؟ حالانکہ تیکوں پیار ݙیوݨ والا وی اللہ ہے۔ اوندیاں مسجداں ویران ہن، ہوٹلاں آباد ہن، پیار دا تقاضا نہیں ہے۔ اللہ دے زبان تیکوں تاں ݙتی ہم جو میݙے گیت گندا رہویں ہا، لیکن زبان نال تیں کہیں ساݙا ناں ہی نہیں چا چاتا۔ پیر تیکوں تاں ݙتے ہم تاکہ پیر ساݙے مساجد دو ٹور کے آویں ہا۔ تیکوں میں اگر ٹنڈا تے منڈا تے لولا تے لنگڑا بݨا ݙیواں، کون آ جیڑھا میݙے کے پچھݨ والا؟ اے میرا بندہ، اپݨے پیار کوں ونڈ وی لائی تے میرا حصہ نہیں وی رکھیا۔ اللہ دے میݙا حق بݨدے، آسمان توں نظراں تیݙے تے کر کر کے میں انتظار اچ ہاں۔ اگر اپݨے دل والے ویڑھے وچ میں رب دا پیار چا پاویں، میں اللہ تیکوں اپݨا ولی بݨا ݙیساں۔ آہدن ابے دا حق بݨدے، ابے نال پیار کرݨا چاہیدا ہے، کیونکہ اوں ڄݨیے۔ ایمان نال ݙسو، رب دا حق نہیں بݨدا جئیں ساکوں پیدا کیتے؟ زمین نال آکھیس پیار کرو، حق بݨدے، کیونکہ زمین ساݙے پیو ݙاݙے دی ہے، پیو ݙاݙے دی جائیداد نال پیار کرݨا چاہیدا ہے۔ کیا ساکوں زمین ݙیوݨ والے رب نال کوئی پیار نہیں کرݨا چاہیدا؟ اللہ دے پیار کر اللہ نال۔ بس ایہو پورے رمضان دی دعوت ہے، پورے قرآن دی دعوت ہے۔ ساکوں ساریاں کوں پہلے نمبر تے پیار اللہ نال کرݨا چاہیدا ہے، بعد اچ باقی بعد اچ۔ پٹکی آلا ہے، طرے آلا ہے، کوئی بزرگ ہے، کوئی حضرت ہے، ابا جی ہن، اماں جی ہن، بھرا جی ہن، بھائی جان ہن، ساریاں دا احترام سر رکھیں تے، لیکن سب توں زیادہ پیار اگر کرݨے تے عرشاں والی مہربان ذات نال کرݨے۔ اوندا حق ہے وے جئیں کائنات بݨائی ہے ساݙے واسطے۔ اوندا حق ہے جیڑھا ساکوں روزی روٹی ݙیندے۔ اوندا اتنا حق ہی نہیں کہ اوندے سݙ کوں اساں سینے اچ پاؤں؟ کیا اوندا اتنا حق ہی نہیں کہ اساں اوندے آکھݨ کوں منوں؟ ہݨ میں تہاݙے سامݨے قرآن دی ہک آیت پڑھدا۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر فرمایا، ایماندارو سݨو میری ڳالھ۔ جی اللہ سݨا، تساں وی سݨو ذرا۔ اے سامݨے تہاݙے قرآن پاک دی آیت پیا پڑھدا۔ اللہ نے ہک ایویں سمجھو ناراضگی دا اظہار کیتے۔ اللہ نے سمجھو ناراضگی دا، اللہ نے سمجھو شکوہ کیتے۔ اگر تہاݙے اچ غور ہے تے سمجھو۔ اللہ تعالیٰ نے قرآن کریم، سورت دا ناں سورۃ المائدہ ہے۔ سورۃ المائدہ اچ رب نے ہک شکوہ کیتے۔ یا ایھا الذین آمنوا، اے ایمان والیو، من یرتد منکم عن دینہ، تہاݙے وچوں اگر کوئی بندہ میݙے دین کوں کنڈ چا ݙیسی، تہاݙے وچوں کوئی بندہ اگر میݙے دین کے منہ موڑ چھڑیسی، تہاݙے وچوں اگر کوئی بندہ میکوں کنڈ کر چھڑیسی، یاد رکھائے، فسوف یأتی اللہ بقوم، میں اللہ تہاکوں تباہ و برباد کر ݙیساں، کیونکہ تہاݙا زمین تے رہݨ دا کوئی حق نہیں۔ جیڑھے اپݨے اللہ کوں کنڈ کرن، انہاں دا زمین تے رہݨ دا کوئی حق نہیں۔ جیڑھا نوکر اپݨے مالک دی نہ منے، مالک آہدے تیرا ساݙے کے رہݨ دا کوئی حق نہیں۔ جیڑھی اولاد اپݨے پیو ماء دی نہ منے، پیو ماء اولاد کوں آہدن کہ یار تیݙا کوئی حق نہیں کہ ساݙے سامݨے بات منے۔ اللہ قرآن اچ آہدے، یا ایھا الذین آمنوا، اے ایماندارو، من یرتد منکم عن دینہ، جیڑھا بے دین تھی ویسی، جاہل بݨ ویسی تے ݙنگر بݨ ویسی، تے ساکوں تعارف کائنا کریندا ودا ہوسی، ساکوں ڄاݨدا کائنا ہوسی، اذان دا حیا کائنا کریندا ہوسی، قرآن دا لحاظ کائنا کریندا ہوسی، تے انگل انگوٹھے دا فرق کائنا کریندا ہوسی۔ اے ایماندارو، یاد رکھو، میں اللہ پاک دی دھمکی سمجھو ایکوں، یا میں اللہ دی ناراضگی سمجھو ایکوں۔ اللہ دے، فسوف یأتی اللہ بقوم، میں اللہ تہاکوں تباہ کر ݙیساں، اینجھے بندے پیدا کریساں۔ یا اللہ کیڑھے کریسیں؟ اللہ دے، جنہیں دی خوبی ہوئے ہوسی، یحبہم و یحبونہ، جیڑھے میرے نال پیار کریندے ہوسن تے میں انہیں نال پیار کریندا ہوساں، اینجھے بندے گھن آساں۔ یا تاں تساں میرے نال پیار کرو، میں تہاݙے نال کریساں، ول تہاکوں میں تباہ کائنا کریساں، تہاݙا وال ہی ݙنگا کائنا تھیوݨ ݙیساں۔ اگر تساں میں اللہ دی محبت بھلا ٻیٹھے، اگر میݙا دین تساں چھوڑ ٻیٹھے، تہاکوں ختم کر کے اینجھیاں نسلاں پیدا کریساں جیڑھیاں میرے نال پیار کریسن، تے بدلے وچ میں اللہ انہیں نال پیار کریساں۔ دھمکی سمجھو ایکوں۔ اللہ آہدے جیڑھا میݙے نال پیار نہیں کریندا، خیر نال اوکوں میݙی زمین تے رہݨ دا کوئی حق نہیں، دفع تھیوے۔ ڄلے خیر نال۔ زمین میݙی، روزی میݙا، رزق میݙا، مکان ݙتا ہویا میݙا، صحت ݙتی ہوئی میݙی، پیار ساݙے نال کائنی۔ جیڑھی زبان تتر آلی کار چلدی ہے، او زبان میں ݙتی ہے تے گونگے وی ݙکھائے میں۔ جیڑھے ہتھیں دے نال اے اݙرݨ چاہندے، اے ہتھ میں ݙتے می تے ٹنڈے وی ݙکھائے می۔ ولا وی ساݙا کوئی حصہ کائنی۔ جو پیار ہے شیطان نال ہے، جیڑھا میݙا دشمن ہے، اوکوں تساں بغلیں اچ پاتی ودے ہو۔ جیڑھا میݙا دشمن ہے، اوندے نال یاری ودے لیندے ہو۔ جیڑھا میݙا دشمن ہے، اوندے نال پیار ودے کریندے ہو۔ اللہ آہدے یاد رکھائے، اے سورۃ المائدہ ہی وے، قرآن پاک کھول کے ݙکھائے چا۔ اللہ پاک فرمیندے، اگر تساں ایویں رہ ڳئے، میں اللہ تہاکوں برباد کر ݙیساں، اینجھے بندے پیدا کریساں جنہیں دی زندگی دا مقصد ہی میں اللہ نال محبت کرݨ ہوسی۔ سیلاب، پاݨی تے زلزلے، وت اللہ ایویں تباہیاں کریندا وی ہے۔ بہتر نہیں جو جے تک جیندے رہوں، کیندے نال پیار کیتی رکھوں؟ نبی کریم علیہ السلام نے ہک ݙینہوار فرمائے، خیبر دی جنگ تھئی ہے، خیبر دی، میرے ݙیکھو، ہک ݙینہوار نہیں جیت سڳے۔ شام مغرب دے بعد جنگ نہ تھیندی ہئی، ݙینہہ دا لڑائیاں تھیاں۔ شام کوں ہر کوئی خیمے اچ، وت سویرے لڑائی تھیوے ہا۔ ترے چار ݙینہوار ایویں تھئے۔ رات the time آ، نبی کریم علیہ السلام فرمائے، سویرے میں خیبر دی جنگ دا جھنڈا ایسے بندے کوں ݙیساں جیڑھا بندہ اللہ نال تے اللہ دے رسول نال محبت کریندے، تے اللہ تے اللہ دا رسول اوں بندے دے نال محبت کریندے۔ ٻہوں وݙی خوشخبری ہے، ٻہوں وݙی۔ کتنی وݙی ڳالھ ہے۔ ہر بندہ شش و پنج اچ پئے ڳئے۔ سمجھائے ذرا غور نال۔ میں کل جھنڈا اوندے ہتھ اچ ݙیساں، گواہی ݙیکھ، جیندے نال عرشاں والا اللہ تے فرشاں والا مصطفیٰ پیار کریندے، تے جیڑھا آپ وی اللہ تے اللہ دے رسول نال پیار کریندے۔ نبی سئیں آ کے خیمے چ سم ڳئن، ہر کوئی سوچیندا پیا، پتہ نہیں کون خوش نصیب ہوسی، پتہ نہیں کیڑھا خوش بخت ہے بھائی۔ کنفرم آکھݨا بھئی اللہ اوندے نال پیار کریندے، کنفرم خبر ݙے ݙیوݨا بھئی او اللہ نال محبت کریندے۔ تے نبی سئیں اپݨی مرضی نال تاں کائنا ٻولیندے ہن، اللہ دی وحی نال ٻولیندے ہن۔ ڳالھ وی 100% درست آئی۔ ہر کوئی آکھے، میاں اے کیڑھا بندہ ہے جیڑھا خوش نصیب ہے؟ اے کیڑھا بندہ ہے جیڑھا بخت والا ہے؟ اے کیڑھا بندہ ہے جیڑھا نصیب والا ہے؟ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، ایسا بندہ جیڑھا اللہ تے اللہ دے رسول نال محبت کریندا ہووے، تے اللہ تے اللہ دا رسول اوندے نال محبت کریندا ہووے۔ ساری رات ستا کوئی نہیں۔ اللہ سئیاں، اللہ کرے میں ہوواں، اللہ سئیاں، اللہ کرے میں ہوواں۔ سارے سوچیندے پئے، اللہ کرے میں ہوواں۔ سویر دی نماز دے بعد امام کائنات نبی کریم علیہ الصلوٰۃ والسلام ایویں ٻیٹھے ہن۔ صحابہ آہدن، اساں ایویں سر اچا اچا کر کے ݙیہدے ہاسے تاکہ نبی پاک دی نظر ساݙے چہرے تے پووے تے ساݙا نبی سئیں آکھن۔ اساں ایویں اتے اتے کر کے ݙیہدے ہاسے۔ آپ نے سڄے کھٻے ݙٹھے، ہر پاسے ݙیکھ کے فرمائے نے، اے ݙسو ہاں، میرا یار حضرت علی پاک کتھے ہے؟ رضی اللہ عنہ۔ میرا سکا سوتر، جیکوں میں پالے اپݨے نبوت والے ہتھیں نال، جیڑھا میری بیٹی سیدہ بتول فاطمہ رضی اللہ عنہا دا شوہر ہے، جیڑھا حسنین کریمین دا بابا ہے، جیڑھا اسداللہ دا لقب پاوݨ والا ہے، جیڑھا شیر خدا ہے، حضرت علی پاک۔ انہاں آکھے هو یشتکی عینا، انہاں دی اکھ تھوڑی جئی تکلیف نال ہے۔ آپ نے فرمایا، گھن آؤ۔ حضرت علی پاک آ ڳئے۔ آپ نے فرمایا، اکھ اورتے کرو۔ امام کائنات نے اپݨی لعاب کڈھ کے حضرت علی پاک دی اکھ تے لائی۔ اے میݙا پیر ہے، اے مسلمانیں دا پیر ہے، جیندی لعاب وچ وی اللہ نے شفا رکھی ہے۔ اللہ دے نبی نے ایویں اکھ تے لعاب لائی ہے تے حضرت علی پاک آہدن، ایویں لڳدا ہا جیویں میݙی اکھ خراب ہی کائنا تھئی ہووے۔ آپ نے فرمایا، اے علی، اے گھن، اے جھنڈا تیݙے ہتھ اچ پئے رکھدے ہیں۔ توں او جوان ہیں جیڑھا اپݨی زندگی اچ اللہ نال محبت کریندیں تے اللہ دے رسول دے نال محبت کریندیں تے اللہ پاک تے اللہ دا رسول پاک تیرے نال محبت کریندے۔ حضرت علی جھنڈا چاتا، خیبر دے میدان وچ آئے تے اڳوں مرحب ہا، جیڑھا یہودیاں دا تے کافریں دا ٻہوں وݙا پہلوان ہا۔ مرحب سامݨے آئے، آ کر کے آہدے، کیڑھا ہے جیڑھا اپݨے ٻالیں کوں یتیم کراوے تے میݙا مقابلہ کرے؟ میݙا ناں مرحب ہے، ساری دنیا ڄاݨدی ہے، اڄ تک میکوں کوئی پہلوان ڈھہا نہیں سڳیا۔ حضرت علی پاک میدان وچ آئے تے ہتھ کھڑا کر کے آکھے نے، توں مرحب ہیں تاں میݙا وی سݨ، انا الذی سمتنی امی حیدرا۔ اگر توں مرحب ہیں، میں او ہاں جیندا ناں بچپن وچ اماں نے حیدر رکھیا ہا۔ حیدر دا معنی دلیر۔ میں دلیر ہاں۔ مقابلہ تھیا، ہکے وار تے مرحب کوں ڈھہایا، خیبر دا قلعہ فتح تھیا۔ آکھݨ دا مقصد اے ہے، نبی سئیں فرمائے، تلوار تے جھنڈا اوکوں ݙیساں جیڑھا اللہ نال محبت کریندا ہوسی۔ ایندا مطلب ہے اللہ فتح ݙیندے اوکوں جیڑھا اللہ نال کیا کرے؟ ٻولو۔ اللہ اوکوں سرخرو کریندے۔ کون؟ جیڑھا اللہ نال کیا کرے؟ محبت کرے۔ میں دعوت ٻیٹھا ݙینا، محبتاں کرو، اماں جی نال کرو، ابے جی نال کرو، اپݨی بیوی نال محبت کرو، عبادت ہے، ثواب ہے۔ اپݨی اولاد نال محبت کرو، لیکن ساری کائنات کے زیادہ سب توں وݙے وزن والی اگر محبت دا حق ہے، عرشاں والے رب دا حق ہے۔ اللہ نال محبت کرو، اللہ سارے مسئلے حل کر ݙیسی۔ تہاکوں ہک ٻئی بات سݨا کے میں دعا کروینا۔ محبت کیندے نال ہونی چاہیدی ہے؟ ٻولو، کیندے نال؟ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دے مقابلے چ جادوگر آئے ہن، جنہیں دی تعداد 70,000 ہائی۔ فرعون نے انہیں کوں آکھیا ہا، ادھی بادشاہت ݙیساں، موسیٰ علیہ السلام کوں ہرا ݙکھاؤ۔ او سارے جادوگر ہن، بے ایمان ہن، ایمان دا انہیں کوں پتہ ہی کائنا ہا، رب کوں سنڄاݨدے ہی کائنا ہن۔ مقابلہ شروع تھی ڳیا۔ ݙیکھو میݙو ذرا، انہیں رسیاں سٹیاں، موسیٰ علیہ السلام اپݨی سوٹی سٹی ہے۔ موسیٰ علیہ السلام دی بݨی ہوئی سوٹی اژدہا بݨی، ساریاں دے نانگیں کوں کھا ڳئی۔ انہیں کہ اے نبی تھی سڳدے، جادوگر نہیں تھی سڳدا۔ جادوگر دا جادو کہیں ٻئے جادوگر دے جادو کوں نہیں کھاندا۔ اے ساݙے سارے جادو کوں کھادی ویندے۔ ایندا مطلب اے جادوگر نہیں، اے اللہ دا نبی ہے۔ ساریاں جواب ݙتے، اوئے فرعون، ڳالھ سݨ، اساں 70 دے 70,000 ہوں رب نال پیار شروع پئے کریندے ہیں جیندے نال موسیٰ کلیم دا پیار ہے۔ ساݙی محبت ہی اڄ دے بعد ہوں نال ہی وی۔ اساں تیکوں رب نہیں سے منیندے، اساں اڄ دے بعد عرشاں والے رب کوں رب منیسوں۔ قرآن گواہی ݙیندے۔ فرعون آکھے، لأقطعن أيديكم وأرجلكم من خلاف۔ تہاݙا سڄا ہتھ تے کھٻی لت، کھٻا ہتھ تے سڄی لت کٹ ݙیساں۔ ثم لأصلبنكم أجمعين۔ تہاکوں میں سولی تے چڑھا ݙیساں، تباہ و برباد کر ݙیساں۔ اللہ قرآن چ آہدے، انہاں نے اللہ نال محبت دا اعلان کر چکے ہن تے دھمکیں وی انہاں کوں نہیں ݙرایا۔ سارے جواب پئے ݙیندے ہن، فاقض ما أنت قاض۔ اے فرعون، جیویں دل آہدی ای کر۔ قالوا لا ضير۔ ساکوں کوئی ٹینشن نہیں۔ ہتھ ٻانہاں تے لتاں تے ٻہیں کٹیجݨ گوارا ہے نا، اللہ دی محبت چھوڑݨ گوارا نہیں۔ پیار کر کے تے ݙیکھو رب نال۔ تساں میرے نال پیار کرو، میں تہاݙے نال، تے میں کݙاہیں تہاکوں شرمندہ نہیں تھیوݨ ݙیندا۔ میں آہداں یار، میݙا انہاں نال پیار ہے، خبردار اوندو جئیں میلی اکھ ݙٹھی، میں اکھ کڈھ گھنساں۔ اے میں ہاں۔ تے کیا رب اپݨے کہیں پیار کرݨ والے کوں بھلا ایویں بیکار ونڄݨ ݙیسی؟ میں جیندے نال محبت کراں، میں آہداں میں ایندے پچھوں کھڑاں، خبردار جے تساں ایندا کوئی وال ہی ݙنگا کرݨ دی کوشش کیتی۔ اللہ آہدے جیڑھا میݙے نال پیار کرے، میں اللہ اوکوں ضائع نہیں کریندا۔ بھائیو، اے روزہ او رکھدن جیڑھے اللہ نال پیار کرن۔ رمضان دی قدر او کریندن جیڑھے اللہ نال، اے اللہ دا مہمان ہے۔ کیندا مہمان ہے؟ اے رب دا مہمان ہے، لہذا ساکوں رب دے مہمان دی قدر کرݨی چاہیدی ہے۔ ہیں واسطے بھائیو، اللہ نال پیار کرو، اللہ جیویں آکھے اونویں منو۔ صحابہ نے شہادتاں ݙتن، قربانیاں ݙتن۔ حضرت آسیہ ہئی فرعون دی گھر آلی، ہر شے قربان کیتی ہے، رب دی محبت قربان نہیں سی کیتی۔ اللہ نے قرآن اچ بیان فرمائے، اللہ دے، ضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون۔ انہیں بعد والیں کوں مثال ݙیو، فرعون دی گھر والی ذال دی۔ اللہ دے، اوں فرعون کوں، اوں اپݨے مال کوں، جاہ و جلال کوں، پیسے کوں ختم کیتے، لیکن اللہ دی محبت نہیں سی چھوڑی۔ اللہ دے، اگر تساں ݙیہدے ہو نا میرے نال محبت کرݨ والے، حضرت بلال حبشی کوں چا ݙیکھو۔ گرم ریت تے لیٹدا رہ ڳئے، کوڑے برداشت کریندا رہ ڳئے، پتھر برداشت کریندا رہ ڳئے، امیہ دیاں سختیاں برداشت کریندا رہ ڳئے۔ زبان وچوں ہکو نعرہ ہا، اللہ احد، اللہ احد۔ اللہ دے، میرے نال پیار جو کیتے سی، پتہ ہے نتیجہ کیا نکتے؟ جیڑھے ویلے صدیق اکبر مل گھنݨ ویندے پئے ہن، نبی سئیں کوں میں وحی دے ذریعے ہے کہ صدیق کوں آکھو، بلال کوں آکھسی، تہاکوں اللہ سلام ݙیندے۔ ایں کنے وݙی ڳالھ ٻیا کیا تھی سڳدی ہے؟ اللہ تہاکوں سلام ݙیندے۔ تے نبی سئیں فرمائے، بلال، میں جیڑھے ویلے جنت اچ ڳیاں معراج والی رات، اڄاں میں داخل ودا تھیندا ہم تے آواز آندی آئی۔ میں پچھے جبریل کولوں، آکھݨ لڳن، حضرت بلال دے قدماں دی آواز ہے، ٹردا زمین تے، تے آہٹ جنت دیاں حوراں سݨیجن۔ جیڑھا پیار رب نال رکھدا ہووے، اللہ اوکوں کلھا نہیں چھوڑیندا۔ جیڑھا پیار محبت رب نال رکھے، او میاں تہاکوں جیویں رب آکھے اونویں کرو، رب دے احکامات منو، رب دی نماز پڑھی کرو، رب دا قرآن پڑھیا کرو، رب دے ݙتے ہوئے روزے رکھے کرو، رب جیویں آکھے اونویں کرو۔ اللہ نال جئیں پیار کیتا، جئیں محبت کیتی، اللہ دی جئیں لاج رکھی، جئیں اللہ دی بات منی، اللہ اوندی کنڈ نہیں لڳݨ ݙیندا، اللہ اوکوں عزت وی ݙیندے، سرخرو وی کریندے۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ سارے دوستیں بھراویں دی دعوت اللہ قبول کرے۔ کنے بھراویں رکھی ہے؟ کیا نام ہے؟ امان اللہ خان، بھائی امان اللہ خان صاحب، اللہ انہاں دے گھر وچ برکت پاوے۔ تساں جیڑھے چل آئے ہو، اللہ سب دا چل آوݨ قبول کرے۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ یا اللہ، تیرے جیڑھے بندے تشریف فرما ہن، سب دی تشریف آوری قبول فرما۔ سارے بھائی امان اللہ خان صاحب، یا اللہ، انہاں نے دعوت افطار بݨائی ہے تیری رضا دی خاطر۔ سوہݨا، اے سوہݨا ربا، انہاں دے نیک ارمان پورے فرما۔ میں نہ ڄاݨدا انہاں کوں، میݙی تہاݙی انہاں نے ملاقات کرائی ہے۔ بھائی ثناء اللہ کھلول صاحب نے، حاجی محمد رفیق صاحب نے، میرے بزرگ ہن، والد صاحب دی جگہ تے ہن، انہاں دا حکم آ، میں حاضر ہویاں، تہاݙی زیارت نصیب ہوئی ہے۔ دعا ہے اللہ اساں ساریاں کوں ایویں آپس دا پیار نصیب فرماوے۔ یا اللہ، جیڑھے بیمار ہن انہاں کوں شفا عطا فرما۔ یا اللہ، جیڑھے مقروض ہن انہاں کوں قرضیاں توں نجات عطا فرما۔ یا اللہ، جیڑھے بے روزگار ہن انہاں کوں رزق دے اندر برکت عطا فرما۔ پریشان حال ہو ڳئیاں پریشانیاں دور فرما۔ اے اللہ، روزے داریں دے روزے قبول فرما۔ اے اللہ، مسجد اقصیٰ کوں آزادی نصیب فرما۔ اے اللہ، بیت المقدس کوں آزادی نصیب فرما۔ اے اللہ، مظلوم فلسطینیاں دی مدد فرما۔ اے اللہ، کشمیریاں دی مدد فرما۔ اے اللہ، جیڑھے بکھے ہن، بے روزگار ہن، انہاں دی مدد فرما۔ اے اللہ، مدد تیݙے کے ہے، توں ہی ہیں جیڑھا مدد کرݨ تے قادر ہیں۔ اللہ، اساں ساریاں دی مدد فرما۔ اللہ، ݙکھیں کے بچا، اللہ، تکلیفیں کے بچا۔ اللہ، اے ماہ رمضان دا برکت والا مہینہ ہے، ساݙے گناہاں دو نہ ݙیکھ، اللہ، اپݨی رحمت دو ݙیکھ کے ساݙے گناہ معاف فرما۔ یا اللہ، ساݙے تے راضی ہو ونڄ، اللہ، ساݙے تے راضی ہو ونڄ، اللہ، ساݙے تے راضی ہو ونڄ۔ اللہ، ساݙے پیو ماء، بھیݨیں بھرا، جیڑھے رشتہ دار ایں دنیا توں ٹر ڳئن، اللہ، انہاں دی آخرت آسان فرما، اللہ، انہاں دی مغفرت فرما، اللہ، ساکوں اتفاق نصیب فرما۔ یا اللہ، یا اللہ، حرمین شریفین دی حفاظت فرما۔ اللہ، مکے مدینے دی زیارت نصیب فرما۔ اللہ، ساݙا مل ٻہݨا قبول فرما۔ یا اللہ، بے اولادیں کوں نرینہ اولاد عطا فرما۔ جیڑھے صاحب اولاد ہن، او اولاداں دی وجہ توں جیڑھے جیڑھے پریشان ہن، انہاں دیاں پریشانیاں دور فرما۔ یا اللہ، ساݙی دعا قبول فرما۔ صلی اللہ تعالیٰ علیٰ خیر خلقہ محمد وعلیٰ آلہ وصحبہ واہل بیتہ وذریتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ ساتھی۔